Shahbaz Sharif Bara Kahu bypass flyover جي اڏاوت دوران پلر ڪرڻ جو نوٽيس وٺي ڇڏيو آهي. وزيراعظم معاملي جي جاچ لاء ڪميٽي به جوڙي ڇڏي. اڳوڻي گهرو سيڪريٽري شاهد خان جي سربراهي ۾ ڪميٽي جو جائزو وٺندي اوهان کي اپڊيٽ ڪيون پيا. وزيراعظم پاران ڪميٽي کي هنگامي بنيادن تي انڪوائري رپورٽ جوڙي پيش ڪرڻ جي هدايت جاري ڪئي وئي آهي. بارا ڪهو منصوبي ۾ ڪنهن به قسم جي غفلت کي برداشت نه ڪيو ويندو، واقعي جي ذميدارن بابت آگاهه ڪيو وڃي، شهباز شريف پاران چيو ويو. خبر اوهان کي ڏيون پيا وزيراعظم شهباز شريف بارا ڪهو باء پاس فلاء اوور جي اڏاوت دوران پلر ڪرڻ جو نوٽس ورتو آهي. خبر اوهان کي ڏيون پيا وزيراعظم شهباز شريف بارا ڪهو باء پاس فلاء اوور جي اڏاوت دوران پلر ڪرڻ جو نوٽس ورتو آهي، وزيراعظم معاملي جي جاچ لاء ڪميٽي به جوڙي ڇڏي آهي. اپڊيٽ ڪيون پيا اوهان خبر جي حوالي سان وزيراعظم شهباز شريف بارا ڪهو فلاء اوور جي اڏاوت دوران پلر ڪرڻ جو نوٽيس ورتو آهي. وزيراعظم معاملي جي جاچ لاء ڪميٽي به جوڙي ڇڏي. اڳوڻي گهرو سيڪريٽري شاهد خان جي سربراهي ۾ ڪميٽي جائزو وٺندي. بارا ڪهو منصوبي ۾ ڪنهن به قسم جي غفلت برداشت نه ڪئي ويندي، واقعي جي ذميدارن بابت آگاهه ڪيو وڃي، وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي. تفصيل معلوم ڪنداسين لائين تي موجود آهي K T N news reporter Ghulam Rasool Kumbhar جي غلام رسول اپڊيٽ ڪجو. جي وزيراعظم شهباز شريف اسلام آباد جي علائقي باراڪو باء پاس جو جيڪو فلاء اوور آهي ان جي تعمير دوران حادثي جو سخت نوٽيس ورتو آهي وزيراعظم خميس تي پيش آيل حادثي جي انڪوائري لاء ڪميٽي جوڙي ڇڏي آهي اڳوڻي سيڪريٽري داخلا شاهد خان جي سربراهي ۾ انڪوائري ڪميٽي ان واقعي جي سمورن پاسن جو جائزو وٺندي. ڪميٽي کي هنگامي بنيادن تي انڪوائري رپورٽ مرتب ڪري وزيراعظم کي پيش ڪرڻ جي هدايت ڪئي وئي آهي. وزيراعظم جو چوڻ آهي ته باراڪو منصوبي ۾ ڪنهن به قسم جي غفلت برداشت نه ڪئي ويندي، واقعي جي ذميدارن جو تعين ڪري فوري طور تي رپورٽ پيش ڪئي وڃي. جي. غلام رسول تفصيل ٻڌائڻ لاء مهرباني. اوهان کي اپڊيٽ ڪيون پيا وزيراعظم شهباز شريف نوٽيس ورتو آهي وزيراعظم پاران ڪميٽي کي هنگامي بنيادن تي انڪوائري رپورٽ جوڙي پيش ڪرڻ جي هدايت جاري ڪئي وئي.